Coup de tonnerre, Al-Ali affirme avoir été volé par l'Algérie. L'affiche entre Al-Ali d'Égypte et le Chabab Riyadi Belouizdad d'Algérie a abouti à un match nul sans but lors de la troisième journée de la Ligue des champions africaine, vendredi dernier. Cette confrontation a laissé Al-Ali avec 5 points au compteur, tandis que la Chabab Riyadi Belouizdad affiche actuellement 4 points, se hissant ainsi à la deuxième place du classement. La rencontre a été marquée par un équilibre notable, avec une légère domination d'Al-Ali en termes de possession de balles. Malgré cela, les deux équipes ont eu peu d'occasions de marquer tout au long du match. Dans les dernières minutes, Al-Ali a revendiqué un pénalty, alléguant une main de la part d'un défenseur de la Chabab Riyadi Belouizdad. Cependant, l'arbitre a opté pour la continuité du jeu avant de siffler une faute contre l'attaquant d'Al-Ali. De son côté, Jamal El-Sherif, expert en arbitrage pour The New Arab, a apporté son soutien à la décision de l'arbitre, argumentant qu'il n'y avait pas de faute de main de la part d'un joueur de la Chabab Riyadi Belouizdad dans cette action cruciale qui aurait pu changer le cours du match, surtout étant donné la proximité de la fin de la rencontre lors de cet incident. Il y a eu un contact entre le joueur d'Al-Ali, en retard et en attente de la trajectoire de la balle, et son adversaire qui le suivait sans le pousser avec le corps ou la main. Après un saut tardif du joueur d'Al-Ali, la balle a rebondi sur son corps vers sa main droite, qui se trouvait dans une position naturelle et conforme à une situation de compétition, a déclaré le commentateur international. El-Sherif a continué en expliquant la décision de l'arbitre, la balle a ensuite rebondi d'une deuxième face sur la main du joueur d'Al-Ali vers la partie supérieure de la cuisse gauche du défenseur, qui a déplacé sa main gauche près de son corps vers l'arrière pour éviter tout contact avec la main. En conséquence, la main était dans une position naturelle. طريقة غريبة الأهلي يرفض التسجيل الأهلي يا كهربا كانت كرة الهدف الأول للنادي الأهلي محاولات متكررة الأهلي يلعب الكرة الطويلة مرة أخرى في دار الدفاع خطيرة جدا بامتياز يخلق الفارق اللاعب الرائع الشحات حسين دربكة بلياردو فريق شارك لأول مرة في بطولة القار 20 دقيقة شفنا تقريب زوز فرص كبار لطويلة طرز الكرة عن طريق ديانج وعارف شتيح الدفاع نعم جاب الكرة بن عيادة بامتياز طرز الكرة خطيرة الدفاع يتبتع بن عيادة كرة خطيرة بالرأس ترجع من الدفاع الدفاع الجزائري يتأخر الفريق المصري في التأمين التفوق الهجومي وخطأ تكتيكي تبقى الكرة بحيازة النادي الأهلي عن طريق بيرسي كرة من تاو قادمة جزائرية خطيرة العرضية صعبة جدا سير بي يمشي كرة بالرأس خطيرة خطيرة جدا وملعوبة ركنية ركنية فرامونتيز هذه خطيرة لأنه فما في اليسار لا يحاول يشوت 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 مجدي يشوت مجدي أي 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 كم كانت قريبة كم كانت قريبة من مجدي الصياد أفشح كان يصطاد كاد يصطاد الرئيس بولحي هروب على قديورة مراوغة فضربة ضربة فصد في بطولة الجزائر هو يشترك في الرقم أمامك أرقام المباراة أفضلية واضحة مصر كرة خطيرة جدا مزيان مزيان عرضي فرصة قناة السادسة نقول لكم القمة سلتيكو الرانجرز خطيرة جدا فرصة كبيرة ونتيجة أصفار هل تيزة تحسهم عندهم إمكانية الكونتر خطيرة ياخذ لكانت بطولة أفريقية في الجزائر وقت ظهور رامي ربيعة هنا يظهر الشحات ولك في تسلل شوية هدوء يا شحات يمشي بالخيث عن طريق وامبا بعيدة وامبا ناقصة لكن طويلة الآن سالة النادي الأهلي يلعب على واحدة اثنين يهرب علي معلول وحدد يشد كورة فرصة وعرضية وركنية أهلاوية ماذا جنيت عليهم يا معاذ ماذا جنيت عليهم يا حداد مش ممكن كرة أخرى خطيرة الكرة تتخيثر يلعب الكرة في الهجوم ما يعديش طريقي أفشة خطيرة وبيرسي بيرسي وبيرسي طاو والركنية فماش تسلل خلطوا أوفسايد لذلك حتى الرئيس كان مركز على التسلل ولكن بيرسي طاو يقدر كرة التقدم الأهلي أفضل الأهلي أخطر شحات وعلي يطلع والمرة علي حداد عن الحراش وكرة خطيرة لو تعدى تجاوز والمعلق يغلط في المعلومة والمح في مباراة بحجم الأهلي وبالوزداد بن عيادة بن عيادة للرئيس بول مختار مختار بالخيثر والحارس شنية الكرة الثابتة عرضية ويخرج الشناوي على وانبا يخرج الشناوي أمام وانبا الكرة ترجع من مختار مختار بالخيثر والحارس شناوي موجود مزيان ولات كرة سجاب ركنية طويلة يعلي ضربة من علي تمشي شوت ممتاز شوت خطير شوت فرص وفي المعلول ينجح ما ينجحش ما ينجحش موجع الكرة الأخيرة
يا داخل بالخيتشي خطيرة بوسوف. أوه لكن راو في ديربي عربي واتحاد أهلي هي أفضل من الاتحاد. الاتحاد الآخر الأهلي هذا الموسم في آخر مباريات ولا نحطها في الشبكة. يمشي عدنان قديورة، عدنان وفي خط ضد الدول الجزائر السابق، خط على حاول حسين يكتب حسين يا رب بيرسيتا هكذا المكان فرصة كبيرة النادي الأهلي. قلت وكورة والهدف الأول مش ممكن مش ممكن، فماش تسلل وفما عارضة أيضا. الحظ يعاند الأهلاوية. يمشي الكامروني يرجع قتلوا بها وينه هل يسجلون هدف العادة كالعادة في الشوط. قديورة يحاول يشوت ماذا يا عدنان عجب لأنه يعني جيبرتو احتفاظ باللقب الإفريقي أمام قوة تأثر بالمشاركات المتتالية سيتقدم هناك مساحات. كرة ممتازة مراوغة في الثمانية، الكرة من ركنية درجة بالرأس لون في الانطلاق هو الركنية عطى حقها ومن لا يدخل الدفاع يدخل حارس الرئيس بورحي. درجة كرة من ماجدي الوسط بين عيادة يمشي بالكرة ضي لجديورة 3-1 يغلبوه. يتصدى من رامي ربيعه ولدا الكره تمشي هذه خطيره والدفاع مزيان ما يعديش في خطا في فاول تكتيكي وانذار اول بطاقه واول كروت المباراه على هاني للخطا التكتيكي في جهه تعليم معلول يتاخر معلول في بيرسيتاو هاس الكره المجدي والدفاع يتصدى لمهاره وخبره واقتناص كره الجاهزية البدنية والذهنية للسويسري وكولر والخسارة ضد الهلال معلول يوزع كرة خطيرة فرصة كبيرة وضاعت على كهرباء فرصة أخرى ضاعت من كهرباء. النادي الأهلي كان قريب من هذا الشباك الفرص موجودة المحاولات موجودة ولكن اللمسة الأخيرة تنقص. مرة أخرى في مجلس السلل الحارس متقدم يضرب كهرباء أما يلعب على ضربة رأس وطلب يضربها مباشرة منعت هدف مستحق للشحات وركنية طول في اللعب. النادي الأهلي قاعد يطول في الكرة لأنه ثابتة مباراة كرة ثابتة بالرأس والدفاع يتصدى والخطأ للفريق الجزائري اللاعب أشرف اليمنى يدخل فريق الجزائري خطيرة جدا وزداد يصعد من هذه المجموعة كرة خطيرة ولكن فيها راية الأهلي وبالوزداد متأكدين متيقن مشوار يمشي مزيان خطيرة من مزيان يضرب قيد في الشوط الثاني تراجع الفريق مزيان الهربة والخطأ والفاول شوفها مصدر تفاؤل أنا الأهلوية علي وسط هذا يمشي كريم فؤاد كريم كرة بعيدة